السلام عليكم ورحمة الله تعالى وبركاته التلاميذ الأعزاء. اليوم إن شاء الله غادي نخدمو بعض التمارين في درس لو ديسكور رابورتي. إذا إن شاء الله نبداو. إذا التمرين الأول كما تشوفوا قدامكم السؤال ديالو هو transformer les énoncés suivants au discours indirect. دابا عندنا دي فراز في لو ديسكور ديريكت وخصنا حنا نقبطوهم ونحولوهم في لو ديسكور انديريكت. الجملة الأولى كتقول معلم عبد السلام ordonna à son fils prépare-toi pour fêter la Ashura avec tes camarades. أولا قبل ما نبداو غادي نمشيو نشوفو لو فيرب introducteur وغادي نذكركم بديك لا remarque la première remarque اللي قلنا si le verbe introducteur est au présent ou au futur, le temps des paroles rapportées ne change pas. Et si le verbe introducteur est un temps du passé, on implique donc la règle de la concordance des temps. Et les pronoms personnels, les adjectifs possessifs, les indicateurs du temps et de lieu changent. إذا عندنا في هاد لا phrase le verbe introducteur هو le verbe ordonner. اوردونا قالك معلم عبد السلام اوردونا، يعني اوردونا مصرف في لو باسي سامبل. يعني شنو يعني؟ غنغيرو لي طون اللي كاينين في لي بارول لي اونتر كيومي، غنغيرو لو طون فيربال ديالهم، البرونون بيرسونيل، كلشي غنغير. اذا غادي تكون الجمله كالتالي: معلم عبد السلام اوردونا ا سون فيس دو سو بريباري. علاش عندك بريبار توا؟ عندك لامبيراتيف يعني تندخلو دو بلس لانفينيتيف دو سو بريباري بور فيتي لا Ashura avec ses camarades. عشان tes camarades تنحولوها كما شرحنا في ديك الفيديو السابق ses camarades. إذا دابا نمشيو لا دوزيام فراز اللي هي تتقول la femme inquiète demanda à son époux qu'allons-nous devenir. عندك le verbe introducteur هو le verbe demander، وفي لا فراز كاينه la femme inquiète demanda à son époux. demanda كاينه في le passé simple، يعني les paroles اللي كاينين entre guillemets غادي يتغيروا. وعندك تماك لا phrase interrogative، يعني دي qu'allons-nous devenir غنردوها ce qu'ils allaient devenir. عشان عندك نو قلنا في داك الفيديو السابق انها تتحول في لا troisième personne du pluriel. اذا لا phrase غتولي كالتالي: la femme inquiète demanda à son époux ce qu'ils allaient devenir. دابا نمشيو لا troisième phrase اللي تتقول l'enfant demandait à ses parents pourquoi ne parlez-vous pas. عندنا هنا le verbe demander un imparfait، يعني في لي بارول كما قلنا في السؤال كما قلنا في الجمله الاولى والثانيه، يعني لي بارول غيتغيروا. اذا غتولي الجمله كالتالي: l'enfant demandait à ses parents pourquoi il ne parlait pas. l'enfant demandait à ses parents pourquoi il ne parlait pas. إذا نمشيو دابا للجملة الرابعة اللي تقول je pressens un grand malheur dit la mère d'une voix brisée. هنا عندنا لو فيرب introducteur اللي هو لو فيرب dire ولكن مصرف في لو بريزون، يعني لو طون فيربال ديال هاديك لي بارول ما غيتغيرش. يعني شنو غنقولو؟ غادي نقولو la mère dit d'une voix brisée qu'il presse un grand malheur. دابا نمشيو للجمله اللي موراها، عندك هي تقول لنا كالتالي: ne crains-tu plus la colère de Dieu dit répéta le tisserand à sa femme. هنا عندنا لو فيرب introducteur اللي هو لو فيرب répéter، و répéter مصرف في لو باسي سامبل. عندنا répéta le tisserand à sa femme، يعني باش غنجيو نحولو خصنا نحولو لو طون فيربو ديال هذيك و لي برونون بيرسونيل ديال هذيك لي بارول. يعني شنو غنقولو le tisserand répéta à sa femme si elle ne craignait plus la colère du Dieu. Le tisserand répéta à sa femme si elle ne craignait plus la colère du Dieu. إذن الجملة اللي موراها تتقول je ne veux pas aller au bain mort demain répondit je. إذن باش غادي عندنا أولا لو فيرب introducteur هو répondit، و répondit مصرفة في لو بريزون، يعني ما غاديش يكون ما نديروش شي تغييرات في لو طون فيربو ديال دوك لي فيرب اللي عندنا. اذا شنو غنقولو؟ j'ai répondu que je ne voulais pas aller au bain mort
le lendemain. علاش عندنا هنا demain وكما قلنا في الفيديو الاخر demain في لو ديسكور ديريكت باش نبغيو نحولوها في لو ديسكور انديريكت تنردوها لو لوندومان. اذا دابا نمشيو لاخر جمله عندنا في هذا ليكزرسيس وهي تتقول elle revient vers moi et me dit aujourd'hui je t'emmène voir quelqu'un que tu ne connais pas, n'es-tu pas content de sortir un peu. اذا باش بغينا نحولوها في لو ديسكور انديريكت كما درنا في الجمله الاخرين غنشوفوا لو فيرب انتروديكتور. لو فيرب انتروديكتور هو لو فيرب دير، ولو فيرب دير هنا في هاد لا فراز مصرف في لو بريزون، يعني ما غاديش يوقع شي تغييرات في لو طون فيربو ديال فوسط لي بارول لي اونتر كيومي، يعني وغنعاودو نشوفو في هذاك عندنا اaujourd'hui. aujourd'hui باش غادي نحولوها غادي تولي سو جور لا. اذا الجمله شنو غتولي elle revint vers moi et me dit que ce jour-là elle m'emmenait voir quelqu'un que je ne connaissais pas et si j'étais content de sortir un peu. Elle revient vers moi et me dit que ce jour-là elle m'emmenait voir quelqu'un que je ne connaissais pas et si j'étais content de sortir un peu.